ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرهم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتها أحفرهم كم سمكا أحفرهم أكبر أحفرهم أحفرهم بسحهم كماميرهم أطوار تخمروا نسيلهم نيرو فطرتهم زسعروا أحفرهم موني تخاري لأختهم يحزنوا ملكت سعرتهم وجو يكدنوا محلى نيكت سانتا زحابيو سلكي الوفترت سيطان زساسيو عمس مغنتهم لغيتنا ماتهم سلام تقاطعتي سول ميديا بزلكم وسلامكم يبزح نكستنتس ايرتراونت هورمن تاينرس عندابلكم كلاتكم تقاطعتي سول ميديا كي تحللكم لايك شير سبسكرايب بمقبار سول ميديا معباي تقبروا لهم استواصوا دقيمه دقاقيمه بلب اندابسكم كل لومي ازي اقداس وانا وزعبا ايرتراونت بتكبر ايرتراونت بسرعه ابتا قداميت كومنتي ابا خبركم يخترخوا تخيلكم صبو خترخوا تزكيلكم كا اب مسنجر اب تيليجرام أو واتساب سددلنا بمبال كومنت غصحو بزقات امن داتلاوخو اتا نقرنا افريقيا ام حماس نقرنا افريقيا هوكوت ورا هوكوت جرا ازي تدلي عزقتي كومون دخنت سدت موت هلكيت تتكاي دصنحت ايثيوبيا لومي بريزيدنت ناي جبتي ابلع الايثيوبيا كبيد زخونه مطنققتا يحليفلو اتخد غبرو دصنحت نعستات 14 عامت زخون نحنا لمينا نحنا بدبلوماسي زكالنا غيرنا سرعات بلصقنا همونتي ابارات كيلو جن دسمع ايكونن نفسو قمتي مخات تقراريبنا لنا بمبال بريزيدنت سيسي استزاربو زربالو سلازي ابتي كومنتي بمخات نزي فتهبتمو بزقاطامي يلابوكم سلامنتاي صلايخا وحج بوست دخلو شنتخا حوصل زبهال ነገር አለ صلايخا وحج بوست دخلو شنتخا حوصل سوسان شمونتن كومنت تصحيفلو ابز حلفو وان دحره ممرقتا ناي اباي قدب 4 نتي اب كبابي اباي قدب زلو حزب السودان دارغا نربعه قطرات بوحج كومون اب لعل طريتن اب لعل حرشان سف زيبل غدات اوريدي ازقا اب لعل السودان يكون اب لعل قبطي درقي كومون علقلق كغاطم سلازغل نحنا سوقم تخنوسك كنجمرينا يلوم الله قبطي يالا فرصه سيكميك زبحال ነገር እኮ የለን ኣብዚ ጉዳይ እዚ መቼም ሓደ ጊዜ ገለሰባት ኣለኹም ቤተክርስቲያን ወይ መስጊድ ኪዱ እሊ ይበሉ ወዓሰቢና ናትናዩ ይምልከተናዩ ጽባህ ክንወስደይና ንውልድ ወለደ ዝኸይድ ገለ ነዛ ገምጃዕ ዝኾነ መጺ እንድሕርዳ ከብላ ኺኢሉ ንሕና ጽቡቕ ኮመንት ንጽሕፍ ከምኡ ከዓ ነባጋግስ ኣጅኹም ገለ ንብል ካልእ ወላ ሓደ وشلو بعلم قبصاوያን መጽዮም ድዕምስ አቢሎማ ስለዚህ ርኢቶምን ሐሳባትኩምን ኣብ ኮመንት በመጽሐፍ ከተብትሞ እንዳተላበኹ እዚ مصر على مدار 14 عاما من التفاوض المدني مع الجانب الأثيوبي مسارا دبلوماسيا نزيها اتسم بالحكمة والرسانة وسعت فيه بكل جدية إلى التوصل لاتفاق قانوني ملزم بشأن السد الإثيوبي يراعي مصالح الجميع ويحقق التوازن بين الحقوق. لا أستات 14 عامت زخد دبلوماساوي أود بحبرات هجرات كمون ኣብ ሕብረት ኣፍሪካ ከነዘራርቦ ፈቲና እቶም ኣብ ስርዓታት ኣብ ኢትዮጵያ ዘለዉ ግን ድሰምዑ ይኮኑን ክርድኡን ኣይከኣሉን እቲ ኒል ዝበሃል ንዓና ህይወትና እዩ ንዓና ጎረሮና እዩ ከምኡውን ኣብ ልዕሊ ህዝቢ ሱዳን ይኹን ኣብ ልዕሊ ህዝቢ ግብፂ ዝወርድ ልዕሊ ዝኾነ ነገር ከዓ እቲ ስርዓት ኣዲስ ኣበባ 4 ኪሎ ንሱ እዩ ተሓታቲ ንሕና ኩሉ ዝከኣለና ፈቲና ኢና ሕጂ ግን ኩሉ ምድላዋትና ወዲና ናብ ስጉምቲ ንኸደሉ ኣብ ምቅራብ ኢና ዘለና ብልለሞ ኣምላኽ ይሓግዝኩም ጥሪሓታ ጉዳይ
والواجبات. وقدمت مصر خلال هذه السنوات العديد من البدائل الفنية الرصينة التي تلبي الأهداف المعلنة لإثيوبيا كما تحفظ مصالح دولتي المصب. إلا أن هذه الجهود قوبلت بتعنت لا يفسر إلا بغياب الإرادة السياسية وسعي لفرض الأمر الواقع مدفوعة باعتبارات سياسية ضيقة بعيدة عن احتياجات التنمية الفعلية. وطبعا نقول نغم بعال جبت نبعال إثيوبيا نبعال السودان كان بوليتيكا مقامر قطقم اللي تخيليا كل خفنوه عند حرد أجري لكم كأخذ بزماي جيرون كتبلهم تخيليا سلازي كالتيفهم سوقهم تتزيوسيدهم طبعا نقول كي قبول خلو نملاي تدالينا لنا يزبل له فضلا عن مزاعم باطلة بالسيادة المنفردة على نهر النيل، بينما الحقيقة الثابتة أن النيل ملكية مشتركة لكافة الدول المتشاطئة ومورد جماعي لا يحتكر. وثبت بالدليل الفعلي صحة مطالبتنا بضرورة وجود اتفاق قانوني وملزم لأطرافه لتنظيم تشغيل هذا السد. ففي الأيام القليلة الماضية تسببت أثيوبيا من خلال إدارتها غير المنضبطة للسد في إحداث إضرار بدولتي المصب نتيجة التدفقات غير المنتظمة والتي تم تصريفها دون أي إخطار أو تنسيق مع دولتي المصب. بريزنتي هاجر جبتي عبد الفتاح السيسي لومي أبزهابو قال نماياوي هاجراو دحنت هاجرو أواج عداجا خمزيتو أدلاي سجومتات نخوصدو زقمم كمزيلا يتنققالو جبسي بقداي نيل اتي إثيوبيا خطكتولو زي حلفنتاوي أكايدا دتنحه نحنا سجومت خنوسد أم دلواتنا أتصافيفنا نركب. وهو ما يحتم على المجتمع الدولي بصفة عامة والقارة الإفريقية بصفة خاصة مواجهة مثل هذه التصرفات المتهورة من الإدارة الأثيوبية وضمان تنظيم تصريف المياه من السد في حالتي الجفاف والفيضان. وإذا اختارت مصر طريق الدبلوماسية هو إثيوبيا مالت تي سرعتات 4 كيلو سلطان زحز ناي تاريخ صلاة حزب إرتراي خمتي جبسي تاريخاوي صلايتنا يزولوا إثيوبيا نعنا خا تا إثيوبيا تبهال تاريخاوي صلايتنا بزت سمامع إرتراوسك يسمامع عيلكا كومنت تصحف نجبس انتاي بلوا إثيوبياويان تاريخاوي صلايتنا جبس خنتاي بلوا ان إثيوبيا كومو مالت نعنا خا تاريخاوي صلايتنا إثيوبيا حزب إثيوبيا يكون تا إثيوبيا تبهال نغوس بولو برايم مينستر بولو بريزيدنت بولو دلياتكم شمهابو اتي محدرا نعنا كند دمنيا صلا حزب إرتراي سلازي نخن بعل زياتهم كعنو زمص نخن بعل زياتهم كصدف زمص ادو خايلكا كتتابعو صبوي سلامنتاي ليتن معالتن ولود ولودو زخيد نولود ولودو زخيد ني إرتراويان كن بعكمي أبو حاجاتكم كتيلولكم أبوتاتكم كتيلولكم أياتاتكم كتيلولكم أديتاتكم كتيلولكم بدح الحجون نتزمت ولدون كقتلولكم يزبل كادولو سمع كادولو جل حجي دس ديبلوكم سبات كتلو تخليهم السجن ناتكم رديتيو بستخالوكم بتغرسيان ويكا مسجد كيدو مالتي أوه فهم يدلو قبل علي حزب السودان زورده بزا إثيوبيا تبهال دحر ممرقتا أباي قدب 4 قطرات مالتي كي نقروهم خفيتمو كي نقروهم خفيتمو انتاي كم نقاطمو فريتكم له رأي ومساكين مشاهد مأساوية كي نقروهم خفيتمو أب حرشا يكون أب تطريت أب كل نقرات جزءهم كي ترفق خمزجيرو يعلق ليقوم مالتي حزب السودان مالتي أب سدلاتا توثقت تقوينات كي أغلب دحر ممرقتا باي قدب كفيتهم ونتي 4 مسكفوت وخا 5 ودلهم رايو. تنتهز السودان مياه غزيرة تجتاح القرى تبتلع البيوت وتحول الشوارع إلى أنهار جارية.
الفيضانات الأخيرة لم تكن مجرد كارثة طبيعية عابرة، بل نتيجة مباشرة لاندفاع المياه من سد النهضة الأثيوبي. ريولهم إثيوبيا كي نجارتهم سلز خفتته تي 4 ناي أباي قدب ما يزفزس مالتي السوم استغفته يعلق ليغو بزح حرش عاني بزح سمويتو بزح قاء طريت توسيدا بزح نجارات عنوة قاتيمو حجي بريزنت ناي قبط زبللو ويدرك قاقاتم ويقاعات وحنوغو خاء نحنا يعلق ليغو قتلنا سلزغولو كي قدمونا خنقدم مالنا زعينتي سلازي نهزب السودان كا بتعامي عزيز حزني لتصل الكارثة إلى آلاف الأسر السودانية. كاميرات المراسلين وثقت لحظات الانهيار، جدران تنهار، أطفال يصرخون، ومواطنون يركضون بحثاً عن ملاذ آمن. المياه اجتاحت البيوت الطينية، دمرت المحاصيل الزراعية، وجرفت معها ممتلكات كاملة. أحياء كاملة غرقت تحت الطوفان، والمشهد بدأ أقرب إلى فيلم كارثي منه إلى واقع يعيشه الناس. لا حول ولا إله إلا الله محمد رسول الله. السلطات السودانية أعلنت حالة الطوارئ. بتعامي زحزن زا أب قرن أفريقيا إشوق زخونت نخلو إشوق كيناتو نقليو بومبا تدربيلو نقلي خاما جيرات تطفو بتعامي زا هاجر زيا كالتيفا قطوقن راح يدلوا ناو تزغطل مدمنا قدم مخادنا أول سعيد مبل 10 شمونت تصمدو حيزلنا خمتي أول سعيد بسلام مصا بتعامي بتصرحو زلخا صراحات بتعم حقوساتنا كلاتكم محبراو ميديا خا نز بوستر زي نا كل نغباط حشر كتبلو صمدو 10 شمونت ابز قربا معلتات كتفنا مخانا تزرغي حلا كابتا ازيا زمسطتني صمدو 10 شمونت حساب تزازم كتسمعا كتقدد إيخا انت زي كوينو ايتجمرا مغنياتو ام مزازمي قد سمع اللو بلوكمال قد سمع اللو يبل اللو اول سعيد صبغ اقاني خايميخا صبغ اقاني خايميخا اول سعيد كل غنيميم باكا حساب روكيت ولا حساب ميسايلات كمون درونات قال صبغ غيركا ابكوبدم اتي خايم سلازلخا مقني خا يتحمق مقني دربي اندابلكا مقني بسلام اول سعيد ناب تزغط المدب بالفو بس ميليك مريت شطه መለስ አገር አስገነጠለ እያላችሁ ባለፈው በሰራሁት ቪዲዮ ላይ እየተከራከራችሁ አያችኋለሁ በኮሜንታችሁ ግድ የላችሁም እነሱ ተሳሳቱም ታረሙም ያለፉት አልፈዋል እናንተ ግንባር መፍጠር አለባችሁ ያ ጀማ የተኩላ እራት እንዳትሆኑ ይሄ 4 ኪሎ ያለው ተኩላ ጨቅላ بتعامي نفعتي ابز محبراو ميديا اب تيك توك يتنفطف قصالي نت منسينا ايثيوبيا ناب حسب قصكا كيتخيد كيترغف مصاوتني ابي احمد كيتخون اندابلت قصالي ابز محبراو ميديا غوسغواس تكايد وعرو زغونت ايثيوبياويت نغم بعد زياتهم كا مورال اندهاكم انداباراتعكم سلازي قصليو تخكل حق خلغي من غزيم تطنققوت ينانت እንደዚህ መለስ እንደዚህ ያደረገ ሚሊክ እንዲህ ያደረገ እከሌ እንዲህ ያደረገ ባለፉት ነገስታትና ባለፉት መንግስታት መከራከር ምንም ጠብ የሚል ነገር አያመጣም ሲቀጥል ጅቡቲ የጅቡቲያውያን ነው ኤርትራ የኤርትራውያን ናት እኛ ከወደብ በፊትና ከአገር በፊት ማለት ያለብን ነገር ምንድነው ጅቡቲያውያን ወንድሞቻችን ሄዱ ኤርትራውያን ሄዱብን ህዝቡን ነው መጀመሪያ መጠየቅ ያለብን ከግድቡ ከህዳሴ ግድቡ በኋላ ወደ ቀይ ባህር ወደ አሰብ ምናምን ትላላችሁ ነው እንደዛ አይደለም ኤርትራውያን ወንድሞቻችን ሆም ብሎ ነው ይሄ ጨቅላው አብይ አህመድ ሆም ብሎ ነው ሰውን ለማጋጨት በብሔራዊ ቴሌቪዥን ነው
እንግዲህ ጉዞ ወደ ቀይ ባህር የሚል ያየሁት አያችሁ አይደል? ወጣቱን በምን ማስጨረስ እንዳለበት በደንብ አስምሮበት ነው የገባው። ምክንያቱም የሥራ እድል የመፍጠር አቅም ስለሌለው ማለት ነው። ለወጣቱ የሥራ እድል ፈጥሮ ወጣቱ ተምሮና ተመራምሮ ትልቅ ደረጃ እንዳይደርስ ምንም ነገር የገነባው የለም ሲጀመር። እንግዲህ በእድሜ ደረጃ ከሆነ አቶ መለስ ዜናዊ ሲመጡ የ34 የ35 ዓመት ወጣቱ ነው 4 ኪሎ የገቡት ቤተ መንግስት የገቡት። ይሄ ግን 45 44 ነው ጥጥ አድርጎ ነው የገባው። 40 ቤት ሆኖ ነው የገባው። ራሱን እንደ ህፃን የሚያየው ናርሲሲስት የሱ እራት እንዳትሆኑ ባለፉት መንግስታት ላይ ስትከራከሩ ጊዜያችሁን አጨርሱ። ወጣቶች በተለይ ምኒልክ መሬት ሸጠ እንደዚህ ሸጠ ምናምን። በነገራችሁ ላይ ጅቡቲ ምኒልክ ለፈረንሳይ ለ100 ዓመት ኮንትራት ሰጡ። ፈረንሳዮች ኮንትራታቸውን ሲጨርሱ ለደርግ መስጠት ሲገባቸው ጅቡቲ የጅቡቲያውያን ናት ብለው ለጅቡቲያውያን አስረከቡ። አንድ ጅቡቲያዊ እስከ ቅድመ አያቱ ጅቡቲያዊ አይደለም፣ እስከ ቅድመ አያቶቹ አንድ ጅቡቲያዊ እናቱ እዛው ስትሆን አያቱ ድሬዳዋ ናት፣ ለማታውቁ ሰዎች ማለት ነው። ስለዚህ እነሱም ኢትዮጵያውያን እንደሆኑ እናውቃለን። ግን ለኮንትራት ተወሰደ። ከዛ በኋላ ጅቡቲ ለጅቡቲያን ተባለ። ዛሬ በዛች ወደብ ጅቡቲ በሚሊዮኖች ታስገባለች። በሚሊዮኖች ከቻይና ብቻ የምታስገባው የትና የት ነው? ሁሌ ቀይ ባህር ላይ አሰብ ላይ ኤርትራ ላይ አይናችን ከምናፈጥ አንዳንዴ ጅቡቲ ወንድሞቻችን ብለ በዲፕሎማሲ መንገድ እንደወጣት ማሰብ አለባችሁ። ከዛ በተረፈ هو حق خنزارب اندحر دا خوينا تا جيبوتي تبحال بكونترات ن100 عامت فرانسيا تا ጉዳይ ከዛ ተሰብዕዋ ዘለኹም ክንዛረብ እንድሕር ዳ ኮይን ካን ኤርትራውያን ዘይኮንና ክንዛረብ ዘለና ንጅቡታውያን ኢና ብዲፕሎማሲ ዲ ወላ አፍቲና ዲና ንዓቶም ኢና ክነጓጥሎም ወይ ካን ንዓቶም ኢና ክንዛረቦም ዝግባ እንተ ኤርትራ ግን ናብኡ ገጽኩም መንስያት ኣይትሕሰቡ ነዚ ዘይረብሕ ሰብ አብይ አሕመድ ናርሲስት ዝኾነ ሰብ ኢልኩም ህይወትኩም ከይጠጥፉ። ስለዚ ኢትዮጵያውያን ተጠንቀቁ። እዚ ዓሰብ ዝበሃል ዘሎ ንዓኻትኩም ዝምልከት ጉዳይ አይኮነን። ይሄ ሰውዬ ለማበጣበጥ እናንተን ለማበጣበጥ ካልሆነ ምንም አይነት እንደወንድ አንድ ነጥብ ነው የምላችሁ፣ አንድ ነጥብ ምንም ነገር ማምጣት አይችልም። እናቱ ወልዳዋለች፣ አሰብን ያስመልስ። እስቲ እናቱ ወልዳዋለች፣ እስቲ ጀግና ነው የምትሉ እስቲ እናቱ ወልዳዋለች፣ አሰብን ያስመልስ። ይሄን ነው የምንፈልገው። እኛም ቆመና እንጨበጭባለን እና በዚህ በማይረባ ነገር ላይ አትከራከሩ። ይሄን ለማለት እወዳለሁ። አመሰግናለሁ። هو سبأي اندحر دا خوينس كعسب كيدي يواقع عسب كيدي يملسا سبأي اندحر دا خوينو دحر كاهنا نشابتشورلو جن سويل كازي نمنسيات متفايدو زغورو دلو سزي كوينو تتنقوقيات بكم للا تبو مغري أباي قدم مس أبي موعلو بغضتا مسأل عربية بزغورو على محتت أمونغو إيرتران إثيوبيان كينات يلن مبالو مس أول سيدو تماخيرو يخون سلازي إذنا شو عامت قول اوكي نابت زغطل مدب كبر بريزيدنت الصومال بإثيوبيا لمعتي عودتا كاين نيرو بزعبات عودتكا حبريتا زمصانا سلازلو بزحلفو اوان مس على عربيا زغبرو قال محتت بزعبا قي بحري املكيتو كمخا بزعبا ايرتران سودانن بزعبا ايرتران ግብፅን ከምኡን ኩሉ ተሓቲቱ ነቲ ሕቶኻ ብጉቢ መሊሶ ምስ ግብፅ ጽቡቕ ዝምድና ይዘለና ምስ ኤርትራ ጽቡቕ ዝምድና ይዘለና ስለዚ እዚ ዝግበር ደሎ ኣብ ናይ ቀይ ባሕሪ ምትእስታው ከምኡን በሓይሊዶ ከምኡኻ ልዕላዊት ሓንቲ ሃገር ትሒዝካ ዝግበር ነገራት ግን ንሕና ከም ሶማላውያን ኣይንቕበሎን ብምባል ከምዛ ኣወል ሓውና ዝብላ ዘሎ ኣብ رئيس الوزراء الإثيوبي أبي أحمد الأخيرة والتي وصف فيها فقدان بلاده لمنفذ على البحر الأحمر بالخطأ التاريخي، مسألة بقاء وطني يقول أيضا، وتعهد باستعادة المنفذ على البحر الأحمر. هل ترون في ذلك
تهديدا ربما ولو بطريقة غير مباشرة للمصالح الصومالية ولأمن المنطقة ككل منطقة القرن الإفريقي. هنا أتحدث عن الصومال، عن إثيوبيا، عن جيبوتي، عن إريتريا. أزي إثيوبيا تقبرو دلا تهديد أبكي بحري أبدق بحر تزير خيبة خمغان إيرترا كوراي كمون إيرترا كهرما قلن دابلت ليتن معاتن كتزاربو تهديد كتقبرو توعللا كم صومالاويان كم مرح الصومال كما يتريو إلى مسحاتوتو. هناك 16 دولة إفريقية حبيسة لا تطل على البحر، والبحر الأحمر أحد البحار التي تحيط بالقارة الإفريقية، وإذا أرادت إثيوبيا الوصول إليه فهناك طرق متعارف عليها دوليا ونأمل أن تلتزم بها. إثيوبيا كابتن أبدق بحر زي بالله هاجرات يا بوزحات كأنوا أبدق بحر زي بالله هاجرات سلازي بحقاوي مسرات مسممع تزي كوينو بحيلي أبدق بحر زي بالكا سلازخونه أبدق بحر زلون هاجرات كيدكا مورار نحنا خمسة مالاوين أين قبولنينا حق عالم كاي فكرني سلازي زي مقبعبع زي مفرراح زقبر قبل علي زخونه هاجر كا كم سومالاوين أين قبولن ترح زي كونس نخننو سلازي كينو حليف كاجن نتزقبر كابو وطين بسممع بمرددا خغبرو صبغي إثيوبيا فينات خدغبر يا جل زبحان نغرات كن قبل علمن يا خدغبر اندحر داينا قبل علي إرترا كتغبر أي تخيلن يا خمزة أول سعيد خبلات صنحه كتغبر أي تخيلن إياه مس أبي موعلو بغدتا مسألة عربية بزقبرو على محتت أمونغو إيرتران إثيوبيان كينات يلن مبالو مس أول سعيدو تماخيرو يخون. በመጀመሪያም ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ከሶማሊያ ፌደራል ሪፐብሊክ ፕሬዝዳንት ሐሰን ሼህ መሐመድ ጋር ተወያዩ። ጠቅላይ ሚኒስትር አብይ በማህበራዊ ትስስር ገጻቸው ላይ ባሰፈሩት መልእክታቸው ዛሬ ከሶማሊያ ፌደራል ሪፐብሊክ ፕሬዝዳንት ሐሰን ሼህ መሐመድ ጋር በሁለትዮሽና ቀጠናዊ ጉዳዮች ላይ ተወያይተናል ብለዋል። ተመስገን በየነ ነኝ። በመጀመሪያም ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ከሶማሊያ ፌደራል ሪፐብሊክ ፕሬዝዳንት ሐሰን ሼህ መሐመድ ጋር ተወያዩ። اوكي لما عنتي خمستري ودر لهم بريزيدنت الصومال بإثيوبيا توقعي زنيرو أبي أحمد كاب قصات فيسبوك بزعباتي قطنا بزعباتي أب قرن أفريقيا زلو هلو كنتات كمون أب قداي الصومالن إثيوبيان زتوكره زرربا كاينا يزبل أبي أحمد أبز حجي وان كم سرعة بوشتي ناي فانو بوشتي ناي حوحات بوشتي ناي أولا تواتير لولو أبزلو أوان بدقة بناي إيرترا بناي جبسي أو فتصم رعدي ويكا فتصم هلو ساعتي سلزولو بمونغونيا ناي صومال مالتيو تصبو زمدنا مس جبسي مس إيرترا سلزولو صومال تقدايتي منجس صومال انتاي تارا خصاتي خل مس منجس إيرترا مس منجس جبسي نمزرب نويح ذات خمسة كايدو اتي أب قصات فيسبوك دصحفو شوفون بعفوني دكير ري انتاي داي باكا كما جركا مس إيرتران مس جبسن اتي قدمنا قريبنا صنعنا بريزيدنت ناي جبسي السيسي إثيوبيا اتخذ قبرو دصنحت عندرا مختمتا خد قبرو له تزكيلا ابز قربا معلتات سقمتون وسدينا بوغنا إيرترا خات ناي فانو ناي حوحات قلندا تبهالي إيرترا متتاوالوا ناي فانو إيرترا قد حصا زحنصصو ويكا إيرترا تقبرو زلا كمبال او وشتي رعدي خمون ابز حلف اوانون ناودو حبرات هاجرات طرعنا قريبون يرو نعو بزملكات مالتي اتا صبو زمدنا اللوا تبهال سو امونغو سومالن إيرتران امونغو جبسن إيرتران زولو تزمدنا نزي نغرات زي اندحر دازن كلتا هاجرات نتي امونغو إثيوبيان إيرتران امونغو جبسن إثيوبيان زولو زمدنا اندحر دا نام نبور اندحر دا مصيو اتي ناي وشت او صقمات بعلي كالي خمبال اتي ناي وشت او صقمات بسنت زن كلتا هاجرات يزغاطمني زبل كومو رديت سلازلو كومودي اي كومودي نعنا زملكت غداي يكونن مس إيرترا جن اي تحسبو مس إيرترا اي تحسبو كل جزي اب كرمتنا الله تا كرمتنا زلخ انت يا
ንውሉድ ወለዶ ዝኸይድ ደቅና ተዘምጽሞ ንሕና ተዘምጽና ደቅና ዶ ገለ ዝበሃል ዘረባ ዝተዛረብካዮ ንሕና ኩሉ ግዜ ኣብ ኩሩምትና ነኺስና ስለንኸይድ ብዝተኻለካ መጠን ሳንጣኻ ጠርኒፍካ ናብ ሩስያ ዲኻ ክትከይድ ናብ ኢማራት ዲኻ ክትከይድ ኣብኡ ድዮም ክቆትሉኻ ኣብኡ ድዮም ክረግፁኻ ንዓና ጉዳይና ኣይኮነን እዚ ግዜኡ ዝሓለፈ እዩ بصومال فتينكا مخان أبيكا بسعود عرب فتينكا مخان أبيكا بتليان فتينكا مخان أبيكا بستفل على هاجرات فتينكا كل نجارات قوت خينكا أبزلو اللوان ترى إرترا أبز قدايزي كمتا أبز حلفت زغونا مونغونيا يدلينان زغونا مونغونيا يدلينان إيو زعبازي خنزاراربون فقادنياتا تايكونان إرتراويان بريزيدنت إسياس قدامي من نمتكلات شارتر حبرات هاجرات بتصنع كم تخبر بمتقاس جيوبوليتيكاوي ربحاتات المسمار تباهيلو نزمت كالزي بمتحاس نزقبر عنداري أكايداتات عبرتي عاكم تقاوم قليتو عب مبل 24 عامتاوي أخيبا مينيسترات قدات وطاي ناي بحري بر زي بلن عب ممعبال زركبا هاجرات دما إيرترا نويح جماجم بحري اتونن لألاويت هاجر كم زخونت ودباتا دما هاجراوي نواي كم زخونا زحبر مينيستر عثمان ننقداوي يخون لوجستيكاوي أقولقلوت ناي موعالن مسرح عب مونغوان اتدلاي وغنن بزقبر كتتاوي زررب كم زوسن بناي وطاي حيلتات زقبر منغونينت دما حقاوي يخون بوليتيكاوي بايتا كم زيبلو آنتيرو أيوة منغس إيرترا منغونيا زبهال أيدلين مدمان قال زبهال نقرات هيسرحني سلازي بتاز أتخيا بأوصايات رحينا خنبلا كان دلي كم إيرتراويان كبرات تخاتاتلتي سول ميديا أب مترشا أب تقدميت كومنتي أب أخبط فولكمي يلا فرصة 7 كلتهم كومنتي تتصحيح له قبسي بتي إثيوبيا تقبرو زلا أب العلي السودان يكون قبسي نحنا كم إيرتراويان تي ماي ويكاتي فتاري كله تخافيل كازبها النجارات هالو نعنا تجمعات كجاتمنا يسلزي ترادادينا نجارات نفتحيو إلناكم أبيكمنا سلزي نفسكم تجتنا هنكيدنا بلولو قبتي سلزي أملاخ حقوسكم قبتي أملاخ حقوسكم نعرف ما ختمت أكبر لترح يلا فرصة كاب زربا وتيهم زي أعرب مبزحة جزين تايت أجمع لكم تهديد راحكم تهديد أكشن جن ناب مترشة زت حكم يمثل سلمتاي إثيوبيا صباح نقول عند حدامي تخميت نتي حاسبي عتياتو بخفيل ولا 5-700 عند حدا عتياتو صباح نقول هوفتي ندابلتون كم مسارح بوليتيكا يكون من أجرهم كتأثركم تغليا سلازي قلتيكم ناب أكشن تقولكم تبو كويني سمعني كبرات تقاطعت السوشيال ميديا حتى إثيوبياوي تزاربوا تزاربانيرو أما ترشا مس أخو قدفكم سسنايو ناكل نخبات صح خايشر بولو أبتقى قدامي كومنت بمخاتكا كلاتكم كومنت خصحو ساعة شدشن فرقان برلين تايم يرخبنا سسناي 32 ዓመት የባህር በር የሌለን ነበር ለኔ ህመም ነበር ያ ነገር ምክንያቱም እኔ የደርግ ዘመን ላይ ነው ኤሌመንተሪ ስኩል የተማርኩት እና ላንድ ሎክድ ሀገሮች በጣም ናዝንላቸው ነበር ቢኮዝ ኢትዮጵያ ሙሉ ነበረች ኤርትራኛ ነበረች ቀይ ባህርኛ ነበር ስለዚህ የባህር በር ያለው ሀገር ልጅ ሆኜ ነው ልጅነቴ ላይ የተማርኩት ሂስትሪ ጂኦግራፊ ምናምን ስማር ከ83 በኋላ የባህር በር ማጣት ኤርትራን ማጣት አንገት ተቆርጦ እንዴት ይኖራል የተነገረን ከዛ ኤርትራም ሀገር ሆነች 32 ዓመት ኖርን እንግዲህ ያለ አንገት ማለት ነው እንግዲህ አንገት ከነበረች ያው ፔንፉል ቢሆንም በቃ አንዳንድ ነገሮችን አክሴፕት ማድረግ አለብህ እና አገር ናቸው ኢትዮጵያ እንደ ሀገር ከጎረቤት ሀገሮች ጋር ሊኖራት የሚገባው ግንኙነት እኔ ስሙዝ እንዲሆን ነው የምፈልገው ስለተመኘን ብቻ አንድ ነገር አይመጣም እና ይሄ ሐሳብ እንዴት ነው የተወለደው ለምንድን ነው ከየት ነው የመጣው ምንጩ ምንድነው በየሳሰብ የኡነት የባህር በር ስለሚያስፈልገን ውሃ ወደፊት ኤክስፔንሲቭ ነገር ስለሚሆን ውሃ ወደፊት ውድ ነገር ስለሚሆን
የውሃን አስፈላጊነት ተንተርሶ ነው ይሄ ጥያቄ የመጣው። ጠቅላይ ሚኒስትሩ ልቡስ ለምን ሐሳብ ገዘፈ? እውነት የአብይ ሐሳብ ነው ወይስ የአሜሪካን? በጣም ከባድ ነገር ነው እንዴ! ከባድ ፖለቲካ ይልህ በደርግ ሰዓት ላይ የነበረ ጦርነት እዚህ ይላል ያ ሁሉ አመት ኤርትራ ልገንጠል ከባህሩ በሩ ጋር ከምንም ጋር ተያይዞ ነው 27 አመት ስፔሻሊ ኖ ዋር ኖ ፒስ ሆኖ ተከረመ። መሀል ላይ ደግሞ ጦርነት ነበር የባድመ ጊዜ። ከባድ ሴንሲቲቭ ኤሪያ ነው አይደለም ለኢትዮጵያ፣ ለምስራቅ አፍሪካ፣ ለዓለም ጭምር ይሄ የቀይ ባህር ሰርጥ በጣም ወሳኝ ቦታ እንደሆነ ያው የሚታወቅ ነገር ነው እና በጣም ከባድ ኢሹ ነው ቀለል አድርጎ ያቀርበውና ከውሃ አንፃር ነው እና ኢትዮጵያ ምንም ጥያቄ የለውም ከፍታ ላይ የምትገኝ ሀገር በመሆኗ the water tower of Africa ነው የምትባለው እና ኢትዮጵያ ከማንም ሀገር ውሃ ተቀብላ አታውቅም። በተፈጥሮ አቀማመጧ ኢትዮጵያ የውሃ ዶነር ነች። ብዙ ወንዞች አሉ ወደ ሌሎች ጎረቤት ሀገሮች የሚፈሱ ትልቁ የአባይ ወንዝን ጨምሮ እንጂ ኢትዮጵያ ወደ ኢትዮጵያ የሚመጣ ውሃ የለም። ኦኬ ሶ ኢትዮጵያ እንደዚህ the water tower of Africa ተብላ ግን በድርቅ ሁሉ ጊዜ የምትሰቃይ ሀገር በውሃ ተከባ ውሃ የሚጠማት ሀገር ነች። ይሄ በጣም ከኔ ጋራ ካቢ ጋር የሚስማማ ሐሳብ ነው ያለኝ ይሄ የገለጸበት መንገድ። ግን አሁን ቁጥራችን እየጨመረ እኮ ነው 130 ሚሊዮን ወደ 150 ሚሊዮን እንጠጋለን ግን ቁጥሩ ያድጋል የሚል አይነት ሐሳብ እና እንደዚህ ትልቅ ሀገር ሆና ላንድ ሎክድ መሆኗ የሚያዋጣ ነገር አይደለምና ስለ ውሃ ማውራት ነውር አይደለም፣ ስለ ወደብ ማውራት ነውር አይደለም። እና እንዴት ነው ማውራት ያለብን አይነት ነገር ነው ለኦዲየንሱ ያቀርበው እና የፓርላማ አባላቱን ሳያቸው አብይ ብቻውን ነው መሰለኝ ለመሰለ ዲሆነ ድንግጥ ያሉ ፊቶች በቃ ቁልጭ ምናምን እያሉ ነው የሚያዩትና ቆይ ከማን ጋር የሚያወራው እንደዛ ነው የተሰማኝ እና ህጋዊ ያልሆነ ነገር ነው በዚህ ሰዓት ኢትዮጵያ የግድ የባህር በር ሊኖራት ይገባል ብሎ ማሰብ ህጋዊ አይደለም። ስለ ውሃ አስፈላጊነት አስረድተ አሁን አንተ ለምሳሌ ሄሊኮፕተር የለህም የግል ከዛ ነው ይመጣና ድንገት ሰው እኮ ሄሊኮፕተር ነው በቃ ግማሻችን ሄሊኮፕተር ውስጣችን እኮ ይበራል በጣም ሄሊኮፕተር እኮ በጣም በቃ ወሳኝ ነገር ነው እና አንተ ሄሊኮፕተር የሌለ ዘመን ላይ እኮ ኖርኩ አትበል። እንትና እኮ ሄሊኮፕተር ያላቸው ሰዎች እንዴት የተጠቀሙት ጥቅም በአንድ ጊዜ የፈለጉበት ቦታ የሚሄዱት አንተ ለትራንስፖርት የምታወጣው ሰዓት ምናምን ብዬ የሆነ ናሬሽን ሰርቼ አጡዤ እንዲውነት ሄሊኮፕተርማ ያስፈልገኛል ብለህ ልታድር ትችላለህ። ሪያሊቲው ግን ሄሊኮፕተር ይኖራል ወይ ነው። ኦኬ እና እንደዛ ነው ስለ ውሃ ጥቅም ያስረዳበት መንገድ እና ውሃ አስፈላጊ እንደሆነ አዲስ ህልም ሊፈጥርብን የፈለገው እሱ ውሃ እስኪሆን ድረስ ማለት ነው። እኔ ውሃ ነኝ ብሎ እስኪያምን ድረስ ፈሳሾች ሁሉ ውሃ አይደሉም። ውሃ ለመሆን የችቶ መሆን ያስፈልጋል። ኢትዮጵያ የባህር በር ነበራት፣ አሁን የላትም። እግዚአብሔር ይስጣቸውና የኢህአዴግ ፖለቲካ أحفرهم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرهم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتها أحفرهم كم سمكا أحفرهم لي من أكبر أحفرهم لي أبن نسبي أحفرهم بسحهم قماميرهم أطوار تخمروا نسيلهم نيرو فطرتهم زسعروا أحفرهم موني تخالي لأختهم يحزنوا ملكت سعرتهم وجو يكدنوا محلى نيكت سانتا زعابيو سلكي الموفترات سيطان زساسيو